جڏهن هو پورو جبل ڪٽي ڪوري کڻي ويندا، تڏهن رڳو هڪ پٿراهو پٽ بچندو. جڏهن هو پورو جبل ڪٽي ڪوري کڻي ويندا، تڏهن رڳو هڪ پٿراهو پٽ بچندو. جتي اسين شاميانا بيهاري ساليانو ادبي ثقافتي ميلو لڳائينداسين. جيڪڏهن وڻ وانگي جبل کي به جڙ کان ڪوري ڪڍندا ته اتي هڪ عظيم کڏ ٺهي پوندي، جيتري اسان وٽ بي ضميري آهي. جيڪڏهن وڻ وانگي جبل کي به جڙ کان ڪوري ڪڍندا ته اتي هڪ عظيم کڏ ٺهي پوندي، جيتري اسان وٽ بي ضميري آهي. آئون سمجهان ٿو تنهن کي دفن ڪرڻ لاء اها جاء به ٿوري ٿيندي. آئون سمجهان ٿو تنهن کي دفن ڪرڻ لاء اها جاء به ٿوري ٿيندي.